دو بار تاخیر بودیم دیگه. وسیم شاونه ایونت شما چطور لگید؟ پیٹ فل ہو گیا ہے ماشاءاللہ سے، بہت ہی مزہ ہے، بہت زیادہ۔ ابھی قریباً 10:30 بج چکے ہیں اور ہم لوگ یہاں پر آئے تھے کوکو کیفے اینڈ ریسٹورنٹ میں۔ تو سب سے پہلے یہاں کا ماحول ماشاءاللہ سے کافی زبردست۔ السلام علیکم دوستای عزیز، امید که جور صحتمند باشید. در جای که هستین ما هستم حسین مهدی و شما ره یک نو ویدیو خوش آمدید. دوستای عزیز، امروز ما آمدی در کوکو کیفے اینڈ ریسٹورنٹ که اینا در اینجی بلده تمامی یوتیوبرز و ماڈلز، در شورٹ اگر بگم بلده شم، بلده تمام انفلوئنسرز اینا یک افطاری ایونٹ کده، پروگرام گرفته. بس امشو هم بوری د شما را کوکو کیفے اینڈ ریسٹورنٹ نشان میدی و افطاری که اینا گرفته. دوستای عزیز، اینالی هم درو نان بلده از خود از مو که مو میمان از اینا استی، اینا درو نان جور نه که کیچن شی ماشاءالله شما اوشنین که مختلف چیزا درو اینجی پخته موشه و بسیار دست سوترایی. یک چیز از اینا که بسیار خوش مه آمده او ای استه که اینا بلی امی سوترایی خو، سوترگی خو بسیار فوکس کده. هر چیز از اینا صاف سوتره بود ماشاءالله. بس اینالی هم اوش می‌تونین که تیبل از مو جور شده. ای تیبل رم مو د درونی امزی هال از اینا که است درون ساید اینجی جور کده دی و اینالی هم دیگه شما ماشاءالله اوشنین که بسیار مختلف مختلف غذاها رم اینا پخته کده. بس انی هم است مختلف غذاها و درون جای که از کیفه. کوکو کیفے اینڈ ریسٹورنٹ نے اتنا اچھا انتظام کیا ہمارے افطاری کا۔ دوستای عزیز، امروزه برنامه از مو بسیار د اینجی خوب تیر شد و ما بسیار زیاد از دل خو تشکر مونم کوکو کیفے اینڈ ریسٹورنٹ که اونا دمزی یک کیفے خو بسیار خوبصورت جای دی، بسیار خوبصورت ماحول که اینا یک ایونٹ بلده تمامی یوتیوبرز ارگنایز کده و تمامی یوتیوبرز، ماڈل اور یک چند استودیو که است کلان کلان اونا هم بوده. بس شما هم لازمی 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 باید د اینجی ویزیت کنین. امی ویدیو هم کوشش کدین که اینا بسیار زیاد کار کده. هر چی از غذای از اینا بگی، از دیگه چیزایش بگی، اینا بسیار زیاد کار کده. بس امروزه ایونٹ بسیار خوب ایونٹ بود. شما هم لازمی امی کوکو کیفے اینڈ ریسٹورنٹ ویزیت کنین که د علمدار روڈ، مری آباد واقع. بعد میں ان سب انٹرویو لیں گے۔ دوستای عزیز، اینال قد از مو اینجی مانی برار مو استه. دیگه از اینا هم شاونه پروگرام باره شی پرسان کنیم که رای از اینا چیه. از تمام اول السلام علیکم. بسیار زیاد خوش آمدید موگم تمام شما را منه چینل حسنین بای. دیگه ای اولین دفعه است که مطلب ما قد تمام یوتیوبرز گیٹ توگیدر شدم و بسیار هم مزه داد قد از اینا. اور اسپیشل تھینکس ٹو مدثر بای که ای افطار پارٹی منیج کده و از او زیاد اسپیشل تھینکس ٹو کوکو کیفے اینڈ ریسٹورنٹ. کیفے اینڈ ریسٹورنٹ که ای افطاری برای از مو منیج کدن. دیگه بسیار زیاد مزه داد و بسیار زیاد قد نو یوتیوبرا ما مطلب در میٹ اپ شدک دیگه. و دوستای عزیز، شما از مانی برار از مو لازمی چینل سبسکرایب کنین، مانی ولاگز. مانی ولاگز. دیگه انشالله مو هم قد شما بسیار خوش شدی که ملاو شدی. دوستای عزیز، کنجکی از مو د اینجی میس پروین و میس کبرا هم استه. دیگه میس، شما خو بودین، شما امشو د ای برنامه نبودین، وجه چیه؟ بلده دوستای مو بگین. سلام اول تمام شم، خدا کنه جور خوب باشید. از خاطر که ما دیگه جای کار داشتم، در افطاری هم نتونستم. خیر، جوین کردم شما نه؟ ها، د لاست جوین کردین. میس، شما خو بودین د اینجی، از اول تا آخر بودین دیگه. بس امشاونه ایونٹ شما چطور لگه؟ پورا چیز خوب بود و دیگه ای که کیفه هم خوب شی، انوایرنمنت خوب شی، سرویس خوب شی بود، از تمام شی آیس کریم شی مزه‌دار بود، ما خوش آمد. و دیگه ای که نفرای که اینجا مو میت کردی، ویزیت کردی، کسایی بود که مو پیش فقط ویدیوهای شی شون کردی، ویدیوز، ولاگز شی شون کردی، امروز گوشتی، فول نایس بود. اگر پرسنلی شما برای از جای پرسان کنیم، شما کو از ای پیش هم زیاد د کیفے اینڈ ریسٹورنٹ انوایتد بودین، بس فرق این چیز بوده؟ ای سوال از عبدی شما. فرق شی لمنی نان است. فاست فود اونجی دیگه رقم، فاست فود اینجی دیگه رقم. پیٹ فل ہو گیا ہے ماشاءاللہ سے، بہت ہی مزہ ہے، بہت زیادہ۔ تو یار میں آپ لوگوں کو یہ سجیشن دوں گا، یہاں پہ آپ لوگوں نے چلو کباب ضرور ٹرائی کرنا ہے، منچورین ضرور ٹرائی کرنا ہے اور ساتھ میں چاؤمین، منچورین اور ساتھ میں چلو کباب اور پیزا بھی ضرور ضرور ٹرائی کرنا ہے۔ جب آپ لوگ ٹرائی کرو گے، جب پیٹ فل ہو جائے گا، جب آپ کو مزہ آئے گا، پھر آپ لوگوں کو میرا یاد ضرور آئے گا۔ تو آپ لوگوں نے یہاں پہ ضرور ضرور ٹرائی کرنا ہے کوکو کیفے اینڈ ریسٹورنٹ میں، جو کہ ڈبل روڈ، ہم لوگ ہزارگی زبان میں ڈبل روڈ کہتے ہیں، جو کہ شہید میجر محمد علی روڈ پہ واقع ہے، لاسٹ فلور پہ یہ واقع ہے۔ تو آپ لوگوں نے یہاں پہ ضرور ضرور آنا ہے۔